አብዝቅነ አብ ልዕሊ ሕዝቦላህ ዝተፈጸመ መጥቃዕቲ ኣየር ምስቲ ኣብ ሰነ 1967 እስራኤል ኣብ ልዕሊ ግብፂ ዘካየደቶ ሃንደበታዊ መጥቃዕቲ ስርሒት ፎኮስ ዘነጻጽራ ገለ ማዕከና ዜና እስራኤል ኣለዋ እቲ ሽዑ ዝተኻየደ ፍሉጥ መጥቃዕቲ ኣየር ነፈርቲ ግብፂ ተደርዲረን ኣብ ዝነበራሉ እዋን ሙሉእ ብምሉእ ከዓንዋ ዝገበረ እዩ ኣብ ዝቐጸለ 6 መዓልታት ኣብ ዝተኻየደ ኩናት ድማ እስራኤል ንግብፂ ሶርያን ዮርዳኖስን ዳግማይ ተንከስ ከምዘይብላ ጌራ እያ ቀፂዓተን ኣብቲ እዋን እስራኤል ንምብራቕ ኢየሩሳሌም ወሽመጥ ቃዛን ጎቦታት ጎላንን ዝኣመሰሉ ንምዕራባዊ ገማግም ክትቋጻጸርን ከላ ምዝ ናይዚ ሕጂ ዝካየድ ዘሎ ግጭት ዝመሳሰል ኣገባብ ነይርዎም እስራኤል ኣብዚ ሕጂ ኣብ ልዕሊ ሕዝቦላህ ናይ ሊባኖስ ብነፈርትን ሚሳይላትን ኣብ ተካይዶ ዘላ መጥቃዕቲ ድሮ ከቢድ ጽፍዒት ኣውሪዳላ ክሳብ ሕጂ ግን ሕዝቦላህ ናብ እስራኤል ናይ ምትኳስ ዓቕሙ ወይ ድልየቱ ደው ኣየበለቶን ቅድሚ ሕጂ እስራኤል ምስ ሕዝቦላህ ዘካየደቶም ውግኣት ኩለንትናዊ ምድኻም ዘስዕብ እምበር ንሓዲኡ ወገን ወሳን ዓወት ዘጓናጸፈ ኣይነበረን እቲ ኣብ መወዳእታ ዝሓለፈ ሰሙን ዝተወስደ ስጉምቲ ድማ ንኣገልግሎት ስለያን ንወታሃደራት እስራኤልን ዕግበት ዝፈጥር እኳ እንተኾነ ሕጂ እውን ከይዱ ኸይዱ ውፅኢቱ ተመሳሳሊ ካብ ምዃኑ ኣይተርፍን መጥቃዕቲ እስራኤል ኣብ ሓደ ጣላዕ ምጽዋት ዝተመርኮሰ ምዃኑ ዝገልጹ ተንተንቲ ፖለቲካ እቲ ዞባ ንሱ ድማ ሕዝቦላህ ጨፍሊቕካ ካብ ዶብ ከይሓልፍ ምግባርን ናብ እስራኤል ምትኳስ ደው ከብል ምግባርን እዩ ይብሉ መብዛሕትኦም ተዓዘብቲ ንሕዝቦላህ ደው ምባል ከም ዘይከኣል ዝኣምኑ ኮይኖም ንሳቶም ሃለዋት ሕዝቦላህ ኣብ ምቅላስ እስራኤል ስለ ዝምርኮስ ባህልቲኦም እዚ ማለት ከዓ እስራኤል ልክዕ ክንድቲ ስዕረት ክትቅበል ዘይትደፍር ነቲ ኩናት ዝያዳ ክተጋድዶ ከም ትኽል ስክፍታኦም ይገልጹ ኣለዉ ሕዝቦላህ ሲቪላ ሰሜናዊ እስራኤል ናብ ዓዶም ንኽምለሱ ኣዝዩ ሓደገኛ ምዃኑን ተቐጺሉ ድማ እስራኤል መጥቃዕቲ ኣጋር ክትጅምር ከም ትኽእል እዩ ዝንገር ዘሎም ምናልባት ድማ ከምቲ ቅድሚ ሕጂ ዝገበረቶ ከም መከላኸሊ ማለት ናጻ ዞባ ንምጥቃም ንሓደ ወሽመጥ ግዛኣት ክትቈጻጸር ትብህግ ትኸውን እስራኤል ቅድሚ ሕጂ ንሊባኖስ ወሪራታ ምንባራ ዝገልጹ ብዙሓት ተንተንቲ ፖለቲካ ኣብ 1982 ሓይልታት እስራኤል ናብ በይሩት ብምእታው ፍልስጥኤማውያን ኣብ ልዕሊ እስራኤል ዝፍትንዎ ዝነበሩ ወረራት ደው ከብሉ ፈቲኖም ነይሮም ኣብ ሊባኖስ ዝርከቡ ክርስትያን መሻርክቶም ድማ ኣብ በይሩት ኣብ ዝርከብ መዓስከራት ስደተኛታት ሳብራን ሻቲላን ዝነበሩ ሰላማውያን ፍልስጥኤማውያን ኣብ ዝጨፍጨፍሉ እዋን ወታሃደራት እስራኤል ነቲ ዙርያ ተቋጻጺሮም እኳ እንተነበሩ ኣብ ውሽጢ ሃገርን ወፃእን ብዝተፈጥረ ቁጣዕ ግን ንድሕሪት ክምለሲኦም ተገዲዶም ኣብ 1990 ድማ እስራኤል ኣብ ጥቓ ዶብ ዝርከብ ሰፊሕ ግዛኣት ሊባኖስ ጎቢጣ ነይራ እቶም ናይ ሎሚ ጀነራላት እስራኤል ሽዑ መንእስያት መኮንናት ዝነበሩ ኮይኖም ነቶም ንእስራኤል ንምስጓጎ ዝዋጋእ ዝነበረ ሕዝቦላህ ክሳብ መወዳእታ ይቃለሱ ነይሮም ኣብቲ እዋን ቀዳማይ ሚኒስተርን ሓላፊ ስታፍ ሰራዊትን እስራኤል ዝነበረ ኤሁድ ባራክ ኣብ 2000 ካብቲ ጸጥታዊ ዞባ ዝበሃል ድሕሪ ምስሓቦም ብዙሕ ተቃውሞታት ገጢምዎ እዩ እንተኾነ ንሱ እዚ ንእስራኤል ዝያዳ ውሑስ ከም ዘይገብራን ህይወት ብዙሓት ወታሃደራት የኽፍላ ከም ዘሎን ብምሕባር ከምኡ ክገብር ከም ዝተገደደ እዩ ከረድእ ፈቲኑ ኣብ 2006 ብሕማቕ ውሳነ ሕዝቦላህ ኣብ ጥቓቲ ዶብ ብዘካየዶ ወታሃደራዊ ወፍሪ ድማ ብዙሓት ወታሃደራት እስራኤል ቀቲሉን ማሪኹን እዩ እቲ ኩናት ምስ ተዛዘመ ግና ካብ እስራኤል ከቢድ ጽፍዒት ግብረ መልሲ ምስ ተዋህበ መራሒ ሕዝቦላህ ሓሰን ናስራላህ እስራኤል ክምላሹ እንታይ ከም ትገብር እንተዝፈልጥ ነይረ ነቲ ወራር ክከዳይ ምፈቐድኩን ክብል እዩ ተዛሪቡ ኣብቲ እዋንቲ ቀዳማይ ሚኒስተር እስራኤል ዝነበረ ኤሁድ ኦልመርት ሙሉእ ኩናት እዩ ኣውጁ ኣብ መጀመርታ ሓይሊ ኣየር እቲ ሃገር ናብ እስራኤል ዝውንጨፉ ሮኬታት ደው ከብሎ ተስፋ ዝነበሮ ኮይኖም እንተኾነ ከምኡ
ከይኮነ ምስተረፈ ግና አጋር ሰራዊትን ታንክታትን ደብሊባንስ ጥሒሶም በመጣው እዚ ዘይብሃል ዕንወትዮም አብጺሖም ክሳብታ ናይ መወዳእታ መዓልቲ እቲ ኩናት ግን ሕዝቦላህ ግና ሳልቮ ሮኬታት ናብ እስራኤል ምትኳስ ኣየቋረፀን ነይሮም ኣዘዝቲ እስራኤል ናብ ሊባኖስ ጠኒንካ ምእታው ከም ኣብ ቃዛ ንሓማስ ምውጋእ ቀሊል ከም ዘይከውን ኣዝዩ ዝኸበደ ወተሃድራዊ ብድሆ ከም ዝፅበዮም ይፈልጢኦም ሕዝቦላህ እውን ካብ ምዝዛም ኩናት 2006 ጀሚሩ ክዳሎ ዝፀንሐ ኮይኖም ኣብቲ ንደባይ ተዋጋእቲ ዝሰማማዕን ብዙሕ ፅንኩርን ጎቦታት ዝበዝሖን ደቡብ ሊባኖስ ኣብ ውሽጢ ዓዶ መዓንጥኡ ገጥ ኣቢሉ ክዋጋእ ከም ዝኽእል ግምት ብዙሓት እዩ እስራኤል ንኩልቲ ሓማስ ኣብ ቃዛ ዝኩዓቶ ገለርያታት ክተጥፍኦ ኣይከኣለትን ዘላ ዝብሉ ዝተፈላለዩ ምንጭታት ሕዝቦላህ እውን ኣብ ዶባት ደቡብ ሊባኖስ ንዝሓለፉ 18 ዓመታት ኣብ ፅኑዕ ከውሒ ገለርያታትን ድፋዓትን ክፍሕርዩ ኣሕሊፍዎ ይብሉ ካብ ኢራን እውን ዘመናዊ ቀታሊ ኣፅዋራት ብቐጻሊ ክቐርበሉ ይኽእል እዩ ዝብሉ እቶም ተንተንቲ ዘይከምቲ ኣብ ቃዛ ዝተደረተ ሓማስ ብወገን ሶርያ ኣቢሉ እውን ምስ እስራኤል ብመሬት ይራኸብ እዩ ክብሉ ይገልጹ ኣብ ዋሽንግተን ዲሲ ዝርከብ ማእከል እስትራቴጂያውን ዓለማውን መፅናዕትታት ሕዝቦላህ ኣስታት 30,000 ንጡፋት ተዋጋእቲ ክሳብ 20,000 ዕቁር ሰራዊትን ከም ዘለውዎ ይግምት መብዛሕትኦም ከም ተንቀሳቐስቲ ንኣሽቱ ኣሃድታትን ቀለልቲ ኣጋር ሰራዊትን ዝሰልጠኑ ኮይኖም ብዙሓት ኣብ ሶርያ ንስርዓት ኣሳድ ንምድጋፍ ናይ ውግእ ተመክሮ ዘለዎ ምዃኖም ድማ ይንገር ሕዝቦላህ ክሳብ ንከተማታት እስራኤል ካሃርም ዝኽእል ነዊሕ ርሕቀት ዝበጽሕ ካብ 120 ክሳብ 200,000 ሚሳይላትን ሮኬታትን ኣፅዋራት ከም ዘለዎ እሙናት ግምታት ይሕብሩ እስራኤል ሓይሊ ኣየራ ከምቲ ኣብ ቃዛ ዝገበሮ ከተማታት ናብ ፍርስራስ ቀይሩ ኣሸሓ ሲቪላት ከይቀትል ፈሪሑ ንኩለን ከም ዘይትጥቀመለን ብምግማት ገለ ጣላዕ ትፃወት ትኸውን ኢራን ብወገና ነቲ እስራኤል ኣብ ልዕሊ ኒኲሌራዊ ማእከላታ ክትፍጽሞ ትኽእል መጥቃዕቲ ብምስጋእ ከም መሐለውታ ክትዕቁቦ ትደሊ ጽዋር ሕዝቦላህ ክጥቀሞ ልባህ ዘይክብላ ይኽእል እዩ ዝብሉ ብዙሓት ተንተንቲ እዚ ድማ ካልእ ጣላዕ ምዃኑ ይገልጹ እንተኾነ ሕዝቦላህ እስራኤል ነቲ ጽዋር ከይደምሰሰቶ ቀዲሙ ዝያዳ ክጥቀመሉ ክውስን ይኽእል እዩ ኣብ ቃዛ ዝካየድ ዘሎ ኩናት ከምኡ እውን ኣብቲ ዝተጎብጠ ምዕራባዊ ገማግም እናተጋደደ ዝኸይድ ዘሎ ግጭት እስራኤል እውን ንሊባኖስ እንተወሪራ ሳልሳይ ግንባር ክትከፍት ክትግደድ እያ ስሩዕ ሰራዊታ ጽቡቕ ስልጠና ዝወሰዱን ክሳብ ኣፍንጫ ዝዓጠቑን እኳ እንተኾኖም ዝበዝሕ እግረኛ ሰራዊት እስራኤል ግን ድሕሪ ናይ ሓደ ዓመት ጽዕጽዕ ኩናት እቲ ጸቕጢ ድሮ ይስማዓሎም ብኣሜሪካ ዝምርሓ መሓዙት እስራኤል ምስ ሕዝቦላህ ዘለዋ ኩናት ከተጋደደ ይኹን ንሊባኖስ ክትወርር ኣይደልያን እየን ነቶም ካብቲ ከባቢ ዶ ብዝተመዛበሉ እውን እንተኾነ ፍታሕ ከምፃኣሎም ዝኽእል ዲፕሎማሲ ጥራይ ምዃኑ ይኣምና ሓደ ልኡኽ ኣሜሪካ ብኸፊል ካብቲ ንኩናት 2006 ዘብቅዐ ውሳነ ፀጥታ ሕቡራት ሃገራት 17 ባዶ ሓደ ዝተመርኮሰ ስምምዕ ሒዙ ይንቀሳቐሳሎም ዲፕሎማሰኛታት ግን ኣብ ቃዛ ተኽሲ ብዘይምቁራፁ ኣእዳዎም ተኣሲሮም ዘለዎ ኮይኖም ሓሰን ነስራላህ ሕዝቦላህ ንእስራኤል ምጥቃዕ ዘቋርፅ ኩናት ቃዛ ደው ምስ በለ ጥራይ ምዃኑ ተዛሪቡሎም ኣብዚ እዋን ዚ ሓማስ ይኹን እስራኤላውያን ኣብ ቃዛ ስምምዕ ምቁራፅ ተኽስን ምልዋጥ እሱራትን ዘምፅእ ኣድላይ ሕድገታት ክገብሩ ድልዋት ኣይኮኑን መጥቃዕቲ ኣየር እስራኤል ንሊባኖስ ኣብ ዝቕፅለሉ ዘሎ እዋን እቶም ካብ ቀደሞም ኣብ ዝሞተ ቁጠባ ንህወቶም ዝቃለሱ ዝነበሩ ስድራ ቤታት ሲቪላት ኣብ ዘስካሕክሕ ቃንዛን ዘይውሕስነትን ኣትዮም ከም ዘለዉ ዝገልፁ ዝተፈላለዩ ምንጭታት ኣብቲ ከባቢ እውን ፍርሒ ዓሲሉ ከም ዘሎ ይረጋግጹ እስራኤላውያን ሕዝቦላህ ካብቲ ኣብ ዝሓለፈ ዓመት ዘጋጠሞም ኣዝዩ ዝኸፍአ ጉድኣት ከውርደሎም ከም ዝኽእል እውን ይፈልጢኦም እስራኤል ንሕዝቦላህ ካብ ዶባታ ተባረረሉ እዋን በፂሑሎ ኢላ ከም ተኣምን ዝገልፁ ዝተፈላለዩ መረዳእታታት ግን ተሪር ኣዝዩ ዝዓጠቐን ዝነደረን ጸላ እዩ ዝገጥማ ዘሎ ክብሉ ይገልጹ ሓማስ ንእስራኤል ካብ ዘጥቅዓ ንዳሓር እቲ ዝኸፍአ ሓደገኛ ቅልውላው ኮይኑ ኣብዚ እዋን እዚ ናብ ኣዝዩ ዝኸፍአ ዞባዊ ኩናት ዘየምርሓሉ ምኽንያት እውን የለን
بخال زينا اب منغو اسرائيل حزب الله زكير زولا قيت زتحساس بن امريكا بريطانيا حبرت اوروبا زركبن مشارق تهاجرات اب ليبانوس غزياو مقراز تصابو كغبر صويعا تي عصر تخل تهاجرات بزح قف غجل زقرب صويعت ن دبلوماسي او فتح زخون بوتا نمهاب بقول توف نعسران حدن معالتا زصنح مقراز توكسي كغبرن اب قازا توكسدو كبلن حاتيتوم تي تصابوتات زي صور مخانون نربح حزب اسرائيل يقون ليبانوس زي تقم زي قبل حدغا سفي حزبو معبال اي قبل كا وسيخو يغلص بروبع وتحدرو حلاف اسرائيل وتحدراتو ابز حلف ملقتي تي اب ليبانوس نحزب الله علاما زغبر سفي متقعت نفرتي نا بمريت صلا نخاتو منجد كخفت كم زخل غليصون يرم تي بليتنال جنرال هيلفيز توهب مغلصي ناب ليبانوس بمدرز قبر ورار زي ترف مدب كهلو كمزخل زملكتيوم ابز اوان اتي زقو هارزولو وطرن مهدا مقراز توقسك قبر زسوع مغلسيم هاقرات امريكا اوستراليا كندا حبرت اوروبا فرنسا جرمن تليان جابان سعود عرب حبرات امارات عرب بريطانيا قطرن فري منالو اللوام زي دحرتي مرحت عالم اب نيويورك زكايد وحافشو قبي حبرات اغرات زمس زلو ام پريزيدنت جو بايدن فرنساو مزن او ايمانيل ماكرونن اب زوصو حبرو مغلص دمان سلموان سباتنا بمنبرو غوزوم نخم اللسو دحنتن وحسنتن مرقاص مفتحي كمسالو زقبا اقزي ايكوبلو اتحساسي بم تحجي زر ازلو تسابو تاسفيح دباو كوينات كل عالن اب لعلسي فلاويان قدات كبس احني زبل سقات كمزلوام دما املكيتم كابزي بزبقس دما ابزوريا دوبات كلتين كمسن الزغل توساخ معبالتات نموقات ندبلوماسيا وصعاري عدل نمهاب قزيو مقراز توقسي نخقبر سوعنا لنا كبلو التحساسي بم بريزيدنت بايدن تمالي نقازي تنياتات ابزهابو مبرهيم كاب اوروبان هاقرات عربن اقدا سحا قزالوم توقينات كسفح يولون كبليو تزاري بم كساب حجي اسرائيل ليبانوسن تزقرب حساب كم زي تقبلون منغستا امريكا قن مسكلت ين هاقرات بقربا يسرح كم زلون حادل علوي بعال سلطان تممحدار نبي بسي الرقاقيسون تين عسران حادل معالتات مقراز توقسي كقبر زقرب ساوعيت ابز تحلال خاسم معون انتخونا نمبصاح زررباط نخكايدو عدل كهب كم زخل كا حابيرون بتوساخي امريكا اب كند مس حزب الله مس منغست ليبانوس تزرع عرب كم زلازة تقاسة اتا امريكا و بعال سلطان كاب منغست وصائي مزخون تواسات مزر راب حلافنت منغست ليبانوس مخانو غاليصون كدامي منيستر ليبانوس نجيب ميكاتي بواغنون هاگرو بسنكي چكان تقبارا صلاعي زبال اسرائيل قلوع قهسة للاونتن سباو مسلاتن كم زقاتما غاليصون كاب تي حبرات هاگرات زكايدو زلو قبئي بوخلوم قمبارات قلتوف مقراز تصابو نخي قبر ابلع لسرائيل صغط زح درعوت وفتح يزاك من لسيا زبل تسفا كم زلوك قلص انكلم ابك ارباس من معم قراز تصابوك قباري زبل تسفا كم زلو ودما تزاريبم اب حبرات اقرات الوخ اسرائيل داني دانون تقج اتكي يقوهار نزق برزول سعري لعلبوتا كم زلوك وانت قلص ان علاماتاتنا نمعوات قن عالم لخاوحة قتغتلنا كلو امراضيتات كنتك منا كبليو تزاريبم بسنكتي اسرائيل كاب زحل فسوني جميرو اب لعلي زتفلالي كبابي تات ليبانوس تفوتس مزلا متقعت نفرتي لعلي شدشت ميت سبات غوتيلو مهلاوام سب سبات يملكتم تصعق وفري حزب الله زهانس ومن زتكو ملومن تحت كرصتات معناو زعلمه كم زخوني ادما تمقود بخالو وغن پريزيدنت روسيا فيلادمير بوتين هاگرو اب وغ نيكولر كابتا اب نيكولر او عدقي اتدقف زي نيكولر او اتهاگر زخونه تي اوكرين زفتص متقعتي كم حابراو متقعتي كم تقوصرو زدما اب كوينات اوكرين نيكولر او اصوار نمتقان كم سقات كو وصد كم زخل اطنقي غن پريزيدنت روسيا تمال روبع مشات اب زهابو اگد اس مدرن روسيا نيكولر او اصوار كتقوم ملتقل حقتاتن هكد مكونتات النمقيار يحاسب كم زل ايو غاليصم يوكرين كاب امريكان كالوت نيكولر او عدقي زلون هاگراتن وتهدرو دغفتر كبزي نيكولر اويت هاگريان
تمغلسي پرزيدنت پوتين يوكرين اب روسيا نزركوب وتهدرو بوتاتات علامان مغبار ناي معرابا ويا ناي نو يحرقت ميسايلات كتقن فقاد اب تحتول زلا اوانيم يوكرين اب زعامتنا بمريت روسيا دفي كم زاتو وتزفلت كوينم تقند دليتا نوتوم كاب وشت روسيا ناب يوكرين زونچوف ميسايلات نمتقعيم حلاف ستاف سراويت يوكرين اندري يمارك نقالات پوتين اب زهبو ملاش روسيا دحر حجينا عالم نمفرراح بزيكا نيكلورا واسوار كالو والا حانتي يبلاني لم بوتين قدم حجي مشارقت يوكرين توساخ دقف نقهيبا نمعقات نأتغاق ما نيكلورا واسوار دارغا ابحادغا اعتي ونيري ام ما حازا روسيا مخانا زنگر الله چاينا ون هدات كهلو سوي عزل لاخوينو پرزيدنت شي جيمبينغ نبوتين نيكلورا واسوار كيتكن كمز تمحصونا سبسابات يحبرون تمالو روبع قن بوتين مس اما خورتو دحري مزر رابون نتحدش امام وقعوي غير والم ازي حدش نيكلوراو متكلات روسيا نيكلوراو اصوارنا متقام نخت ساقاقر نصور قدم كونت كقمتي كبل كا اتنكيغم انت دعا انصار موسكو والاون اتلو مد متقعت ميسايل تخايدون نيكلور ناي متقام تخولو كهلو كمزخل دما اتحساسي بون روسيا نلولاون نتتهاقر وسان سقات زسعب ميسايلات نفرت وقن سبقال ونفرت نابقز اتاك تقعن تترأيون نيكلوراو اصوار ناي متقام تخولو كتحاس والمخانا دما اتنكيغم نسو وسيخو زخونت نيكلور زيب الله هاقر بتساتفو ويدقف نيكلور زلو هاقر ابلعل روسيا متقعت انتفاسيما كم حابراو متقعتي ابلعلي فدرشن روسيا كوسد حساب كم زقربة اسمير اللم نيكلوراو اصوار تهاقر ازيو اقداس وحسنات دحنت منقستنا زيقاتاتنا نيكبل زقلس اتمرحيم كاب مززام كلايكوينات عالم جميرو نيكلور زعاتغا هاقرات اب بوليس نبسة قطعات كخطولو زسنحا حقي كنتو حسو كم زغلون اتنكي غلام